شہر میں کاروباری سرگرمیاں ماند پڑ گئیں۔ ہر چھوٹے بڑے کاروباری افراد دکانوں پر سر جوڑ کر پڑے ہوئے ہیں۔ حالانکہ عید کی آمد کے موقع پر ہر وقت تربت شہر کے کاروباری مراکز میں شہریوں کا جم گھٹا رہتا تھا، جبکہ عید کو چند ہی دن باقی رہ گئے ہیں، لیکن شہر کے مین کاروباری مراکز سنسان دکھائی دیتے ہیں۔ اکثر دکاندار ہاتھ پہ ہاتھ رکھ کر بیٹھے ہوئے ہیں یا کہ موبائل پر ٹائم پاس کرتے ہوئے دکھائی دیتے ہیں۔ کاروبار کی سرگرمیوں کی ماند پڑنے کی وجہ جب دکانداروں سے پوچھی گئی تو انہوں نے بتایا۔ عقیل احمد، تو بے روزگار نشتگے؟ بے روزگار سر نشتگے، کنٹانی بند، اے بارڈر بند، اے کاروبار جام بس سر۔ بارڈر پچ بی کاروبار سر ٹیٹ بی۔ اچھا، بارڈر کہ پچ بوتا تی کاروبار چی بوتا؟ کاروبار سر برابر بی، چاریں نیمگا کاروبار بی، پیسہ وت کہ بارڈر سر اینو سر۔ تئی کاروبار آرتے کہ تو بارڈر چہ آرت رہا تھا؟ آرت وڑے ما زورتا، آرت اتکا، آرت سی ایرانی نہیں، انو بارڈر کہ بند نہیں لگا ہیچ۔ اے آرت کجا پیدا کی ایرانی؟ ایران ابھی کے پاکستان چی کے۔ چی انچو بے روزگار ہے تو؟ ما اچھا کار آنے، کار نہیں، اسے ٹیم پاس نہ بی۔ تی کاروبار چی ہے؟ کاروبار غریب بی۔ غریب کاروبار نہیں۔ ہاں۔ تی دکان کولر مولر ہستے ہو؟ کولر مولر بھی باز ہے۔ کولر در نیا گئے چکرا؟ در کے چار پانچ دروں کا جا۔ وہی چار پانچ در کے؟ آؤ۔ گورا ترا چیزو کے رسی گورا؟ اللہ مالک ہی آؤ۔ گوستی گرماگ شتر بوت کاروباری گرماگا؟ گرماگا جا۔ ہمیں گرماگا۔ شتر دی کاروبار؟ شتر دی کاروبار جاؤ۔ سولر ہے کا، سولر ہے کا؟ ہاں، سولر ہے کا جاؤ۔ اچھا، تو دعا کرے بجلی مبا۔ بجلی بی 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 ہو۔ صحیح ہے، صحیح ہے۔ بجلی بی بی۔ ایشی عبدالقیوم، اے بھی بے روزگار نشتہ، ایشی بھی کاروبار، ہمیں پرچون کاروبار ہیں، ایرانی سامان ہے۔ قیوم تو جو بے روزگار ہے برے؟ ہاں، کار نہیں، نو بازار ڈونے، بند ہیں۔ بازار پچے ہیں؟ یعنی مجھے کاروبار بند ہے نا۔ چونی بند ہے؟ ہیچ وڑ و پیم نیست، نشتگاں اشکا۔ یہ زر گار ہے؟ آؤ۔ زر چونی گار ہے؟ زر گار ہیں، گراک نہیں، گراک بھی زر کہتے نا۔ تے گراک دبئی ہے گا؟ لوکل گراکاں؟ ہاں، لوکل گراکاں۔ گاڑی ماڑی نیست چو۔ کم گاڑی اتکا۔ مارچو نشتگاں اشکا۔ اچھا۔ آ کاروبار ہے تو زرے حساب کنگا ہے، ارے؟ تئی نام کے؟ اے زرے حساب کنگا بر نکا۔ یار جاوید، بازار ہچ رش نہیں چیا؟ یار بارڈر معاملے منی اندازہ یکے لین بھی نہ، نیستی بھی ہم۔ ہمیں معاملہ مہنگائی وجہ تے ہچ نہیں ہوا۔ مردم نے بازار نے، مرچی بازے تم پہ گاڑی نیت کہ اشی راہ بندے اور بوتا پولے ہم پرشت منی اندازہ۔ ہمیں بابت ہے۔ باقی شما شتر دانے چیزاں۔ اچھا، جو کاروبار چون ہے؟ کاروبار ڈیم میں نہ ہونے کا برابر ہے، نہ مہنگائی ہے نا۔ اچھا، مہنگائی وجہ ہاں، چی؟ مہنگائی وجہ مردمانی کرا در نے، کسے وابستہ بارڈر بوتا، بارڈر بھی ٹوکن سسٹم ہر کس کچھ مہنگائی ہے، شت نہ کنا۔ ادا ہر کس کہ وام لوٹی، وام دات نہ کنا، کیش آ کسا مردما در گون نے۔ ناظرین، تربت شہر جہاں پر عید کی آمد کے موقع پر دکانوں اور بڑے کاروباری مراکز میں پاؤں رکھنے کی جگہ کم پڑ جاتی تھی، مہنگائی اور بے روزگاری کی وجہ سے ہر کاروباری شخص ہاتھ پہ ہاتھ رکھ کر گاہکوں کا راستہ دیکھ رہے ہیں۔